ئەمسە ئۇنتۇپ قالىدىغان گەپ، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 7-ئاينىڭ 20-كۈنى، ۋەتەنداش. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، ۋەتەندىشىم، يېقىندىن بېرىكى ئاسىيانىڭ ۋەزىيىتى. 7-ئاينىڭ 8-كۈنى ياپونىيەدە ۋەزىر، سابىق ۋەزىر شىنزو ئابې سۇيىقەست بىلەن ۋاپات بولدى. ئاسىيانىڭ ۋەزىيىتى، بولۇپمۇ دۇنيانىڭ ۋەزىيىتىدە ئىنتايىن زور ئۆزگىرىش ھاسىل قىلدى. ھازىر ئوتتۇرىغا چىققان گەپتە ئەمدى غەرب دۇنياسى، ياۋروپا ئىتتىپاقى، ئامېرىكا قوشما شتاتلىرى قاتارلىق مۇشۇ غەرب لاگېرىغا مەنسۇپ دۆلەتلەر جۇڭگو گۇڭچەنداڭى، يەنى جۇڭگو كوممۇنىستلىرى ياكى جۇڭگو كومپارتىيەسىنى نەزەر گۈزىرىگە ئىلمايدىغان بولدى. ئەمدى كۆرىسىز، ئالدىمىزدا 8-ئايدا ئېنىق ۋاقىت ئاشكارا ئەمەس. بۇ توغرىدا ياكى نەنسى پېلوسى خانىمنىڭ ئىشخانىسى ياكى ئاقساراي مەخسۇس بايانات ئېلان قىلىپ، نەنسى پېلوسى خانىم تەيۋەننى زىيارەت قىلىدۇ دېمىدى. ئەمدىلىكتە، ئەگەر بۇ سەپەر سەپەر بولۇپ ئىشقا ئاشىدىغان بولسا، نەنسى پېلوسى خانىم تەيۋەننى زىيارەت قىلىدىغان بولسا، پىرېزىدېنت سەي ئىڭۋېن بىلەن كۆرۈشىدىغان بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۈچىنچى قول رەھبىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ رەھبىرى نەنسى پېلوسى خانىم مۇشۇ كۈندە، يەنە باشتا ئېيتقاندەك، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى جىددىيلىشىپ تۇرغان مۇشۇنداق بىر پەيتتە تەيۋەننى زىيارەت قىلىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا ۋەزىيەتنىڭ قايسى دەرىجىگە كۆتۈرۈلۈشىنى قىياس قىلىپ بېقىڭ، پەرەز قىلىپ بېقىڭ. لېكىن بۇ پەرەز ۋە قىياسلارنى ھازىر مەن ھازىر ئۆزۈمنىڭ تىلى، ئۇيغۇر تىلى بىلەن ئىپادىلەپ بېرىشكە ئاجىزمەن، ۋەتەندىشىم. لېكىن قوللايمەن. ئۇيغۇر خەلقى قوللايدۇ نەنسى پېلوسى خانىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىنى. ۋاقىت كەلدى دەپ ھازىر ئامېرىكا سىياسىيونلىرى ئۇزۇندىن بېرى سۆزلىشىپ كەلدى. سۆزلەپ كەلدى ۋە سۆزنىڭ ئىگىسى بولۇپ كەلدى. ھازىرقى ۋەزىيەتنى ئەمدى نەنسى پېلوسى خانىم تەيۋەنگە چۈشكەندىن كېيىن، ۋاقىتتىكى ۋەزىيەتنى كۆرىسىز. يەنە بىر خەۋەردە، سابىق دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاسپېر ھەم تەيۋەننى زىيارەت قىلىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ دېيىلدى. ئەگەر مەن خاتا كۆرۈپ قويمىغان بولسام خەۋەرنى، ئاسپېر سابىق دۆلەت مۇداپىئە مىنىستىرى. ئۇ كىشى سۆزلىگەن سۆزلىرىدە يېقىندىن بېرى جۇڭگوغا دىققەت قىلىش، جۇڭگو رىقابەتچى ھەم ئۇنىڭدىن ئارتۇق دەرىجىدە ئامېرىكا ئۈچۈن خىرىس ۋە ئىغۋاگەرچىلىك قىلىۋاتقان دۆلەتتۇر دېگەن بىر جۈملە سۆزنى ئىبارە قىلىپ ئىشلەتتى، ۋەتەندىشىم. ۋەزىيەت ئەنە شۇ يەرگە كەلدى. شۇ ۋەزىيەت شۇ يەرگە كەلگەندە، بۈگۈن ئەمدى ئورنىدىن قوپۇپ، ياكى مۇشۇ 6-ئايدىن باشلاپ جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا دۆلەتلىرى ۋە دىپلوماتلار ئوتتۇرىسىدا خەت-چەك تارقىتىپ، ئۇيغۇرىستان توغرىسىدا مىشېل بارچېلەت خانىمنىڭ ئىشخانىسى، كىشىلىك ھوقۇق ئىشخانىسى تەييارلىغان دوكلاتنى ئېلان قىلىشنى چەكلەشكە ئۇرۇندى، تەلەپ قىلدى ۋە بۇنىڭغا توسقۇنلۇق پەيدا قىلدى. تۈنۈگۈن ئۈرۈمچىگە باردىڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ پايتەختى. گۇمانىي پىكىرلەر ياكى بىزدەك ۋە باشقىلاردەك پىكىرلەر ئوتتۇرىغا قويغۇچىلار ياخشىلاشنىڭ ياكى ياخشىلىنىشنى باشلاشنىڭ قەدىمى دەپ تونۇشتۇردۇق خەلقىمىزگە. سىياسەتتە ئۆزگىرىش ھاسىل قىلىدۇ دېدۇق ئۇيغۇر خەلقىگە. بۇ ئىشنى قىلىپ تۇرۇپ، ئەگەر شۇنداق ئىشنى قىلغان بولساڭ، مۇشۇنداق پەيتتە بۇ دوكلاتنى ئېلان قىلىشقا توسقۇنلۇق قىلىشىڭنىڭ سەۋەبى نېمە، جۇڭنەنخەي؟ بۇنى چۈشەنگىلى بولمايدۇ. ھازىر خەۋەرگە قارىغاندا، سۇ شاۋخۇا دېگەن گەپ، بىرى دەيدۇ، رەئىس شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا غەلىبە قىلدى دەيدۇ. بىرى دەيدۇ، لېكىن ھازىر كەسكىن بىر دەۋرگە كىردى دەيدۇ. ھازىر خىتاي تور بەتلىرىمۇ پىكىردە قالايمىقانلىشىش، پىكىردە زىددىيەتلىشىش، خەۋەردە خىلمۇخىللىشىش دېگەندەك مۇشۇنداق بىر جەريانغا كىرىپ كەلدى. رەئىس شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا سايلىنامدۇ، سايلانمامدۇ، بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ قۇرۇلتىيىدىكى ئىش دەيلى، ۋەتەنداشلار. لېكىن ئايرىم رايون، ئۇيغۇرىستان مۇستەملىكە، بۇ ئايرىم گۇبېرناتورلۇقتۇر. چۈنكى بۇ مەسىلە ھازىر خەلقئارادىكى مەسىلىدۇر، خەلقئارا مەيداندىكى مەسىلىدۇر. ياكى مۇنداق ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى خەلقئارا لاگېرنىڭ، غەرب لاگېرىنىڭ قولىدىكى ئىشتۇر. بۇنىڭغا جۇڭگو ھۆكۈمىتى جاۋاب بېرىشى كېرەك، جاۋاب قايتۇرۇشى كېرەك، ياكى ئىجابىي ياكى سەلبىي. قارىغاندا ھازىر سەلبىي جاۋاب قايتۇرۇشنىڭ مۇمكىنلىكى يوق، چۈنكى بۇ پۈتۈن دۇنيانىڭ بېسىمى، خەلقئارا بېسىم. مۇشۇنىڭ ئالدىدا تۇرۇپتۇ جۇڭگو كومپارتىيەسى. بىز بۇ ۋەزىيەتكە، يەنى يۇقىرىقى ئاسىيانىڭ ۋەزىيىتىگە، ئىككى خىل ۋەزىيىتى، مەسىلەن، ياپونىيە، شىنزو ئابې پەيدا قىلغان ۋەزىيەت، ئەمدى بۇ قېتىم نەنسى پېلوسى خانىم تەيۋەننى زىيارەت قىلسا باشلىنىدىغان ئاسىيانىڭ ۋەزىيىتى ۋە مۇشۇ ئوتتۇرىدا ئەمدى ئۇيغۇرىستان مۇستەملىكە، بۇنىڭ ۋەزىيىتى. ئەمدى ھېسابتا يۇقىرىدا نېمە دەپتۇ؟ ئامېرىكا جۇڭگو تالاش تارتىشىدا تەيۋەن مۇھىم رايونلارنىڭ بىرىگە ئايلاندى دەيدۇ. ئاپتونوم رايون، ئۇيغۇر ئاپتونوم رايونى، شىنجاڭ، ئۇيغۇرىستان ھازىر شۇنىڭ كەينىدىن قوشۇلۇپ كېلىۋاتىدۇ. دۇنيا شۇنداق دىققەت قىلىۋاتىدۇ، ۋەتەندىشىم. يەنى شۇنى ئېيتىپ قويايكى، بىر جۈملە قىستۇرۇپ قويايكى، دۇنيانىڭ ھەر قايسى جاي-جايلىرىغا تارقىلىپ كەتكەن خىتاي جاسۇسلىرى ھازىر كوللېكتىپ پائالىيەتكە ئۆتتى، ۋەتەنداشلار. كوللېكتىپ بىر-بىرىنى قوللايدىغان، ئاشكارا قوللايدىغان كوللېكتىپ پائالىيەتكە ئۆتتى، ۋەتەنداشلار. FBI فېدېرال تەكشۈرۈش باشلىقى كىرىستوفېر ۋېراينىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، ئامېرىكىدا 50 شتاتتا خىتاي جاسۇسلىرى پائالىيەت قىلىۋاتىدۇ. تاقابىل تۇرالامسىز، ئۇيغۇر؟ تاقابىل تۇرالايدىغان بىر ئەركەك بارمۇ ئۇيغۇرنىڭ ئىچىدە؟ ئۇ تەرەپتىن نېمە ئىستىخبارات ھېكايىلىرى، ئەن چۈەنتىڭ بىلەن بىرلىشىپ يېزىپ چىققان ھېكايىلەر، باغداش تور بېتىدە ئېلان قىلىنغان ھېكايىلەر، ئۇيغۇرلارنى قورقۇتۇش، ئۇيغۇر خەلقىگە پوپوزا ئىشلىتىش. جىمىيەت جۇمۇ، ئەگەر جىمىيەت مىدىرلايدىغان بولساڭ، مانا بىزنىڭ سىياسىتىمىز. يەنى سىياسىتىمىز جاسۇسلارغا قارشى تۇرۇش پائالىيىتى دېگەننى ئوقۇپ قوي. مەزمۇنى قانداق بولدى؟ ئەن چۈەنتىڭ بىلەن بىرلىشىپ يېزىپ چىققان ئىستىخبارات خەۋەرلىرى تېخى ئەلە شەرىڭ. مۇشۇ نەرسىلەرنى قوشۇپ، ھازىر چەت ئەلدە خىتاي جاسۇسلىرىنىڭ پائالىيىتىمۇ ھازىر كۈركۈرەشكە باشلىدى، ۋەتەندىشىم. ئېسىڭىزدە بارمۇ، تېخى بۇ توغرا توختالمىدۇق. تۈنۈگۈنلەتىن فرانسىيەدە بىر تىبەتلىك مۇساپىرنى ئاشخانىسىدا ئىشلەتكەن بىر خىتاي ئاشخانا ئاشپەزلىرى بىرلىشىپ ئۆلتۈردى، ۋەتەنداش. بۇنىڭ بېشارىتى نېمە؟ كېيىن توختىلامىز. بۇنىڭ بېشارىتى ئا تەرەپتە سۆھبەت باشلاندى دەيلى. دالاي لاما ۋە دالاي لاما ھۆكۈمىتى بىلەن سۆھبەت باشلاندى دەيلى. سۆھبەتتە قويۇلۇۋاتقان مەسىلىلەرگە چىدىيالمىغان جۇڭگو ھۆكۈمىتى چەت ئەللەردە مۇشۇنداق ۋەقە پەيدا قىلدى. ئۇيغۇرلار دىققەت جۇمۇ. سىز ھازىر ئىككىنچى رايون سۈپىتىدە، تەيۋەندىن قالسىلا، ئىككىنچى مۇستەملىكە رايون سۈپىتىدە مۇئامىلە قىلىدىغان بىر رايونغا ئايلاندىڭىز. چەت ئەلدىكى ئانىسىنىڭ سۈتىنى ھالال ئەمگەن، ئانىسىنىڭ ئوغۇز سۈتىنى ھالال ئەمگەن ئۇيغۇرنىڭ ئوغۇل-قىز پەرزەنتلىرى دىققەت! ھازىر خىتاينىڭ جاسۇسلىرى كوللېكتىپ پائالىيەتكە ئۆتتى.